Voilà, donc je continue la correction de l'exercice numéro 4. Je rappelle qu'est-ce qu'on a fait exactement. On a vérifié que A et B ont les mêmes valeurs propres et on a démontré que A n'est pas diagonal, n'est pas diagonalisable en se basant sur la méthode du rang. Le fait, en fait, pour démontrer que A est diagonalisable, on doit vérifier la condition numéro 1 et la condition numéro 2, c'est-à-dire que le rang de A moins la valeur propre numéro 1 fois l'identité d'ordre 3, ça doit être égal à 1. Et le rang de A moins 3 et 3 moins la valeur propre, la deuxième valeur propre fois I3 est égal à 2. En fait, la condition numéro 1 n'est pas vérifiée. De fait, automatiquement, A n'est pas diagonalisable. Je vais essayer de travailler ça avec une deuxième méthode en se basant sur le polynôme de degré minimal. Donc, qu'est-ce qu'on cherche? On essaie de démontrer ça avec la méthode de polynôme de... voilà. Donc, je vais mettre ici deuxième. Méthode. Il faut dire quoi en fait ici? Il faut dire que A est diagonalisable. وقتاش؟ Si seulement si. Si seulement si. Hein? Elle vérifie. Hein? Elle vérifie quoi? PA de lambda. Elle vérifie le polynôme de degré minimal. Hein? Donc, لازم نطلعوا البولينوم de degré minimal ولا؟ Oui. Le polynôme de degré minimal. كيفاش نطلعوها البولينوم دو دوغري مينيمال؟ اني مو عندي اون فيت البولينوم كاركتيرستيك. اعطيني البي ا دو لامدا هو تيجال كوا؟ هو تيجال 1 مو لامدا او كاري ولا؟ اي فوا 3 موا لامدا فوا 3 مو لامدا. وقلنا هذا ديجا حطيناه ايجال زيرو طلعنا بي. دونك باش نطلع البولينوم دو دوغري مينيمال شنو نعمل؟ ما باش نعمل الان باش نعوض اللامدا بالا هسه وكي يبدا عندي كونستانت نضربها في ليدونتيتي معناها 1 فوا ليدونتيتي شنو باش تعطينا؟ صحيت باش تولي اي 3 موان شنو؟ موان ا موان نورمالمون نحط لها كاري ولا؟ اما هو بيسكو البولينوم دو دوغري مينيمال مثل الكاري يتنحى فوا 3 اي 3 موا ا فوا 3 اي 3 موا ا 3 اي 3 moins A. لازم هذا est égal à la matrice nulle d'ordre 3. دور 3 ولا matrice nulle d'ordre 3 كيكا ولا؟ باهي. شنو قلنا احنا؟ تولي بي ا دي ا يقال. اسمعني ها باش نقلبها اون فيت. نضرب هذه فوا موان زان وهذه فوا موان زان صار ريفير دو ميم فيريفي كوا باش اني نسهل السيني نتاعها. est égal à quoi? Ça revient à vérifier que A moins I3 fois A moins 3 I3 est égal à une matrice nulle d'ordre 3. قلبت هذه وقلبت هذه ما مسالش ما ضربت هذه فوا موان زان وهذه فوا موان زان دونك سا شونج با لو ريزولتا ها؟ وي باهي اسمعني الA موان اي 3 هو ديجا مازلنا كي طلعناه اعطيني الماتريس نتاع الA اعطيني دياغونال ونقص 1 كالعاده دي 0 0 صحيت 2 0
0. اعطيني لي فالور نتاع الA العاديين ترى. 0 1 اه اه D 1 2 1 moins 1 moins 1 1 باهي فوا هي بيدها الA اما موان 3 على الدياغونال. ما هو كي باش نقص موان 3 وهذه باش تولي موان 1. صحيح ولا؟ سامحني باش تولي 0 هذه. تولي 0 هاي moins D moins D هاي صحيح 0 موان 2 moins 2 موان 2 ولنا 0 1 ولنا 1 ولنا قداش 2 ولنا موان 1 ولنا 1 هيك ولا؟ لا او موان 3 ليدونتيتي هي عندها 3 على الدياغونال عباره باش نقص موان 3 على الدياغونال من الA. كان على الدياغونال اي ما بكري نقصنا بكري ولا توا احنا باش نقص باهي اسمعني هات باش نعمل البرودوي ليني فوا كولون نعمل ليني 1 فوا كولون 1 نلقى 2 فوا 0 بلس 0 فوا 2 بلس 1 فوا موان 1 تعطينا موان 1 هيك ولا باهي واللي بعدها ما يسالش تنكلكلها الكل 0 بعد 0 ومن بعد تعطينا 1 ومن بعد باش تعطي 2 بلس 0 موان 2 تعطي 0 فوالا باهي والاخرى باش تعطي 0 بلس 0 moins 1 باش تعطي موان 1 فوالا باش تعطي نفس لي فالور خاطر هي بيدها نفس الليني 2 تيقال ليني 1 و1 كيك ما والاخرى باش تعطي 0 و2 و0 2 ولا بعدها باش تعطي 0 وموان 2 و0 موان 2 ومن بعد باش تعطي موان 1 بلس 1 0 بلس 0 باش تعطي 0 لقيت هذه ديفيرون دو 0 0 دونك فوالا 0 0 0 0 0 0 شنو هي الكونكلوزيون تاعي لنا؟ n'est pas diagonalisable. Voilà, donc là, je peux conclure. Là, je n'arrive à je peux faire la conclusion suivante. Je n'ai la conclusion. Avec une autre méthode qu'on a là. Conclusion. A n'est pas diagonalisable. N'est pas diagonalisable. هذه خدمناها بالفاسون en utilisant le polynôme de degré minimal. واضحه ما هذه هي اللي قلت لي معناها فهمتها دونك سافا. دونك الA n'est pas diagonalisable شفناها بدو فاسون واحده بالبولينوم دو دوغري مينيمال واحده بالرون توما جيستيون دونك كما قلت لك معناها ريالمون تركزوا على البولينوم دو دوغري مينيمال. بعد دوزيامون attaque P. On considère la matrice P, vérifie que P est inversible et que P-1 est égal à 1 sur 4 fois tel. Donc, je vais vérifier que P est inversible. Donc là, je vais passer à la troisième question. Là. Oui. Ben, chaud. Là, je vais faire la troisième question. Ben, attends, خليني je rectifie. Donc là, اسمع من عليه البي ben 1 1 0 لحظة بركة البي est égal 1 1 0 هاي 1 1 moins 2 1 moins 2 هاي 0 moins 2 1 0 moins 2 هو البارتي الاولى قال لك فيريفي كو بي انفيرسيبل. شنو نقول لنا بي اي وقتاش est inversible si seulement si وقتاش inversible بي
ها يلزم قلت لي P moins A égale 1 sur le déterminant. هذاك بعد كنت تكلكل لما البي انفرسيبل وقت لي ديتيرمينون دو بي ديفيرون دو زي دو زيرو. زيرو. مال شنو قبل ما تمشي لغادي ساعات تدير فيها اسكو انفرسيبل ولا صحيح ولا؟ اي هاك تعمل ديتيرمينون دو بي ايكال ما باش نعاود نكتبها اونتر دو بار هيك ولا 1 1 0 و 1 1 موان 2 0 موان 2 قداش بعد 1 وهذه باش نحاول ماكسيميزي نومبر دي زيرو. هذه ليني 1 وهذه ليني 2 وهذه ليني 3 ايكال ليني 2 موان ليني 1. حياتي خاطر ليني 3 تقعد خاطر فيها ديجا زيرو وليني 2 موان ليني 1 باش تولي عندي زيرو وليني 1 هي ليني نتاع البيفو تقعد كيما هي باش تولي 1 1 0 ولنا كيفاش نعمل ديفيرونس باش نلقى 0 0 0 موان 2 موان 2 وهذه باش تقعد 0 موان 2 موان 2 1 هكا وهذا لو بيفو وهكا شنو باش تقعد 0 0 فوا 1 موان 2 وهذه باش تعطي 4 هذا باش تطلع لي باش تطلع لي تيغالا موان 4 ديفيرون دي زيرو ديفيرون دو زيرو شنو نقول ديفيرون دي زيرو دونك بي اي انفيرسيبل. Donc là, j'ai une conclusion. Qu'est-ce que je veux conclure? Hein? P est inversible. Hein? Quelqu'un est inversible. Oui. Ah, mais P moins 1 existe. Hein? Existe. Ben, on va qu'est-ce qu'il me demande? On déduire que A et B sont semblables. لا قبل الكيستيون قبل عطاك بي موان 1 هو قالك vérifier que P est inversible et que P moins 1 égale à. اي بس اسمعني مادام ما هو عطاني بي موان 1 هو est égal à quoi 1 sur 4 fois quoi 1 sur 4 فمل عليه الماتريس ترى 3 1 2 3 1 2 هاي من بعد 1 moins 1 moins 2 1 moins 1 moins 2 2 moins 2 0 2 moins 2 moins 2 0. باهي لو كان هذه بالحق هي البي موان 1 اسكو كي نعمل بي فوا بي موان 1 لازم ينقى فوا ليدونتيتي من غير ما نعمل نستعمل ميثود كوفاكتور ما لازم كي نعمل بي فوا بي موان 1 شنو نلقى ليدونتيتي دوردر 3 جو بوز لا كيستيون هاي تعطيني البي ونضربها في البي موان 1 يلا اسمع عاود على باش نعمل شنو باش نعمل يعني بي فوا بي موان 1 باش نفيريفيه جوست باش نعرف ما قال لي فيريفيه هو عاود ملي عليا البي قداش 1 1 0 1 1 0 اي 1 1 moins 2 1 1 moins 2 اي 0 moins 2 1 moins 2 1 ملتيبلي في الماتريس هذه نخرج ال 1 sur 4 لبرا ما يسالش ما وي عندك حق اي اعطيني الاخرى تا 3 فوا 3 1 2 3 1 2 1 moins 1 moins 2 moins 2 اي 2 moins 2 0 2 moins 2 0 égal 1 sur 4 خل تقعد 1 sur 4 اي ما باش نعمل ليني فوا كولون هاي ليني 1 فوا كولون 1 باش تعطي 3 3 بلس 1 4 بلس 0 باش تعطي 4 فوالا باهي ليني 1 كولون 2 باش تعطي 1 موان 1 بلس 0 باش تعطي 0 ليني 1 كولون 3 باش تعطي 2 موان 2 0 بلس 0 باش تعطي 0 ليني 2 كولون 1 باش تعطي 3 سامحني باش تعطي
plus 1. Ah, 3 plus 1, 4. وباش تعطينا moins 4 donc تعطينا 0. Ligne 2, colonne 2, تعطي 1 moins 1 plus 4. 1 moins 1, 0, plus 4 تعطي 4. والligne 2, colonne 3, باش تعطي 2 moins 2, c'est un 0, plus 0, 1. Voilà, égal à quoi? والأخرى باش تعطي 0. Ligne 3, colonne 1, باش تعطي 0, moins 2 plus 2, 0. Ouais, والأخرى 0. plus 2 moins 2 باش تعطي 0 ولا هذه باش تعطي 0 moins 2 fois moins 2 باش تعطي 4 moins 4 لا moins 4 plus 4 moins 2 fois moins 2 4 باش تعطينا 4 اوكي نقسم الكل sur 4 شنو باش تعطينا 1 0 0 0 1 0 1 0 0 0 0 1 اللي هي تيجالا إيتر égale à 3 et 3. Donc, je peux vérifier les hédi. P moins 1. Voilà. Donc, P moins 1. On a le P moins 1. Il y a 1 sur 4 fois tel. Les valeurs à donc. Là, je vais contraire de l'allié 3, 1, 2. 3, 1, 2. 1 moins 1, moins 2. 1. moins 1, moins 1, moins 2. Moins 2, allez. B moins 2, 0. 2, moins 2, 0. Et dit et la matrice. Inverse de P. Et la matrice inverse de P. C'est bon? Mais, quelqu'un donc جاوب نحن على question numéro 3 اللي هي شنو قال لك on considère la matrice P, vérifie que P est inversible, quelqu'un est déterminant, on a moins 4, et que P moins 1 est égal à 1 sur 4 fois telle matrice. Donc, اللي عملنا la vérification ما غير ما خدمناها بالكوفاكتور, juste ضربنا P fois P moins 1 لقيناها اللي هي تعطي l'identité. On déduit que A et B sont semblables. Ah, voilà. Donc, nous, je me dis, اسمعني لنا في الكيستيون هذه. Donc, je peux définir la question الأخرانية, le numéro 4 هذه, ها؟ هذه 3B. هذه troisièmement le petit B. اي. اسمعني. وقتاش نقول deux matrices sont semblables A et B. A sont dites des matrices semblables. Et B sont dites des matrices semblables de quand ayant les mêmes déterminants et les mêmes traces. Matrice semblable. وقت اللي si اسمع à part définition هذيك s'il existe P tel que je peux exprimer le A en fonction de P et de B et de P moins 1, tel que A est égal à quoi? C'est égal à P fois D fois A fois B, ça marche, fois P moins 1. اسمعني ال P عندي وال B عندي وال P moins 1 عطاها لي. اللي كان نضربهم في بعضهم نلقى A وقتها اوتوماتيكمون نجم نقول لك ال A وال B sont des matrices semblables. Donc شو باش نعمل؟ لازم نعمل ال P fois B وبعد نضربها في ال P moins 1. هات نعمل P fois B الساعة. أعطيني ال P قداش؟ عاود من اللي عليه ال P ترى. P 1 1 0
1, 0, aïe. 1, 1 moins 2. 1, 1, moins 2, aïe. 0 moins 2, 1. 0, moins 2, 1. B. ومن بعد الب. B أعطيني البي قديش؟ 3 0 0. 3 0 0 أي 0 1 1. 0 1 1 أي 0 0 1. 0 0 1 باهي تو باش نحاولوا نعملوا الكالكول وردوا بالنا تو ليني 1 فوا كولون 1 3 1 فوا 3 3 والاخرين زيروات ها 3 3 باهي تو اللي بعدها باش تعطي 1 1. واللي بعدها 0. ليه اللي بعدها باش تعطي 1 باهي من بعد باش نلقى 3 زاد صحيح ولا؟ صحيح. والاخرى 1 و 1. والاخرى 0 1 موان 2 moins 2. قداش؟ moins 1. موان 1 فوالا باهي الاخرانيه باش تعطينا 0 لانه 0 هيك ولا؟ وبعد موان 2 moins 2. هذه موان 2 باهي moins 1. باهي والاخرى قداش؟ moins 1. باش تعطينا موان 2 بلس 1 صحيتك موان 1 باهي دونك لنا امورنا سافا جوسكا بريزون دونك شعملنا بي فوا بي توا باش نجي لو تاني شنو باش نعمل؟ باش نعمل بي فوا بي fois p moins 1. فوا بي موان 1 باهي اسمعني اكل 1 سور 4 نتاع البي موان 1 نخرجها لبرا الساعه باهي البي فوا بي ما عندنا ديجا كتبناها حنا توا 3 1 1 1 3 1 moins 1. 1 موان 1 والاخرى قداش؟ 0 0 موان 2 moins 1. موان 1 باش نضربها في البي موان 1 ملي عليه البي موان 1 اما ما غير 1 سور 4 3 1 2. 3 1 2 1 moins 1 moins 2. 1 moins 1 moins 2 2 moins 2 0. 2 moins 2 moins 2 0. 0 voilà égal باهي خل تقعد لان سور 4 توا تبع معي الكالكول يي فوا كولون 3 في 3 تعطي 9 9 مع بلس 1 تعطي 10 و10 مع 2 تعطي 12 فوالا باهي اللي بعده تعطي 3 3 الا 1 2 2 الا 2 باش تعطي 0 باهي اللي بعدها باش تعطي 3 فوا 2 6 6 موان 2 4 4 بلس 0 باش تعطينا 4 اللي بعدها تو ليني 2 كولون 1 3 في 3 قداش 9 9 بلس 1 10 10 ل 2 باش تعطي 8 باهي تو 3 3 ل 1 2 3 ل 1 2 ها و2 مع 2 4 توا هذه 6 6 ل 2 4 و4 مع 0 4 توا ليني 3 كولون 1 0 موان 2 موان 2 كيكا موان 2 موان 2 موان 4 فوالا باهي وهذه في هذه شو تعطي 0 2 moins 2 2 بلس 2 4 والاخرانيه 0 و4 و0 4 مع est égal à ونقسمهم هذوما سور 4 12 سور 4 باش تعطي 3 ولنا 0 ولنا 1 ولنا 2 1 1 ولنا موان 1 1 1
C'est bon. ترى ثبت لي اسكو هي الA ولا 3 0 1 2 1 1 moins 1 1 moins 1 اي نفسها 3 0 اي نفسها 1 2 1 1 moins 1 1 1 c'est bon. donc هذه باش تطلع égale à quoi est égal à A et de fait شنو نجم نقول conclusion تاعي A et B sont semblables. Voilà. Donc là, je peux conclure automatiquement. J'ai une conclusion taille. Je peux conclure que A et B sont deux matrices. Voilà, deux matrices semblables. Et de fait, et que nous sommes deux matrices semblables, automatiquement, on partage les mêmes caractéristiques. Automatiquement, les déterminants de A égal à déterminant de B est égal déterminant de B ou trace de A égal à trace de B. A est égal trace de B. Quand les mêmes caractéristiques. Ça des matrices semblables. اللي هي الماتريس هذيك البي في العاده هي باش تطلع لك الماتريس دي عرفتك اللي فيها لي فالور بروبر. في العاده الماتريس سامبلابل نتاع الA كي تبدا دياغوناليزابل هي الماتريس دياغونال اللي فيها لي فالور بروبر على دياغونال هذيك تسمى الماتريس دياغونال. هي البي اللي تشبه اي ماتريس دياغونال الماتريس triangulaire عندها les mêmes caractéristiques que A et au point donc là je confirme les A ou le B ce sont deux matrices semblables. On est d'accord? Donc normalement on a répondu à toutes les questions et on déduit que A et B ce sont deux matrices semblables. Donc comme ça on achève la correction de l'exercice numéro l'exercice numéro 4 la série numéro 4. Voilà, merci bien donc.